رکن سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صل علی وعجل فرج قائم آل محمد۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال۔ اپݨے اپݨے مریضاں دی شفا یابی واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ اجازت ہے میرے وطن دے شریف عزادار، بسم اللہ کراں۔ مجلس پاک اچ بہت بڑا خلوص ہے، میرے بھائیاں خلوص نال پوڑی وچھائی ہے۔ مولا بھراواں دے جوڑ سلامت رکھن، مولا نظر بد توں محفوظ راہون۔ ہر مجلس اچ میں آہدا رہنداں، جیویں جیویں مدینے والا عطا کیتا ہے، اپݨے اپݨے رنگ اچ غریب کربلا دیاں ڈیوٹیاں ݙیسن۔ بس جتنا سائیاں میں تے ترس کیتا ہے، میں جناب کوں سوہݨے تھوڑے تے پیارے وقت اچ سوہݨی تے پیاری مجلس سݨواوݨا چاہنداں۔ میں بسم اللہ کراں۔ ساجد جیویں سخی دے پیارے مداح منبر تے تشریف رکھدن، ہک صلوات بلند آواز نال پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند تر صلوات۔ الحمد للہ الذی لا یبلغ مدحتہ القائلون۔ بلند تر صلوات۔ ٻہوں جلدی۔ ثم الصلاة والسلام علی حسین اے کچھی ہے، میں تہاݙے مزاجاں توں واقف ہاں۔ مظلوم مقتول الغریب الذی قال وقت وحدتہ ہل من ناصر ینصرنا، ہل من مغیث یغیثنا، ہل من ذاہب یذب عن حرم رسول اللہ۔ مظلوم دی آواز آندی ہے، ہے کوئی جیڑھا میریاں ترائے ریاں دیاں تسیاں بھیݨیں دیاں چادراں بچاوے؟ رُنا کر غریب دی غربت۔ مولا صحت ݙے بابا۔ بند سݨو۔ آہدا پیاں ہن 9 لکھ ہک کوں، بھائی مارݨ والے نین کافر ہن الحاج، خاتون دیاں دھیاں نونہاں کوں کیتا چادراں توں محتاج۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے، بسم اللہ کراں، زندگی ڈھیر ہووے۔ میں تے تیݙے نال کراں، میں تیݙے مزاجاں توں واقف ہاں۔ کچی ڳل آکھے ہا، زندگی دراز ہووے، میݙے ݙیکھیں آخری بندے تائیں۔ میں تاں بسم اللہ کراں بابا، میݙے ݙیکھݨا ہے۔ خلوص نال وچھی ہوئی ہے تھولی۔ اکبر دے بابے نوں بابا ہک مارݨ آلا نہ، دو مارݨ آلے نہ ہن، ساجد جیویں جے کو کجھ نہ لبھدا۔ غریب دے زخماں تے خان جی تتی ریت سٹیندے آئن۔ ملنگ بابا میݙے ݙیکھیں، معجزے آلی مجلس۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے، زندگی ڈھیر ہووے۔ معجزے آلی مجلس سݨاواں، آواز آندی ہے، ہن 9 لکھ ہک کوں آئے مارݨ والے، نین کافر ہن الحاج۔ خاتون دیاں دھیاں نونہاں کوں کیتا چادراں توں محتاج۔ ویݨ کر کے رنا کر، زندگی دا نہیں پتہ۔ صدقے ہوواں، صدقے تھیواں، بابا حوصلے نال۔ زندگیاں دراز ہوون، شہزادہ حوصلے نال۔ ساجد جیویں، میں بسم اللہ کراں بابا، کچھی ہے، میں تیݙا نوکر ہاں۔ 25 رجب منائی ٻیٹھے خان صاحب، جیڑھا بندہ اڄ نہیں رو سڳدا، اللہ ڄاݨے کݙاں روسی۔ اڄ 10 محرم توں گھٹ نہیں ہے۔ 10 محرم نوں معصومہ یتیم ہوئی ہے۔ اڄ 25 رجب ہے۔ جیڑھے ایمان دیاں 18 دھیاں ہن، جنازے تے نہیں آ سڳیاں، مزدوراں جنازہ چائے۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے، زندگیاں دراز ہوون۔ میݙے لیکھے، میں تاں تیݙا نوکر ہاں بابا، بسم اللہ کراں۔ اے کچھی ہے، میں تیݙا نوکر ہاں۔ میں بند ولا سݨیناں، زندگی دا کوئی پتہ نہیں۔ پہلا بند ولا سݨاواں، صدقے تھیواں، آخری بندے تے میݙے ݙیکھیں۔ آواز آندی ہے، ہن 9 لکھ ہک کوں ہے مارݨ والے، نین کافر ہن الحاج۔ خاتون دیاں دھیاں نونہاں کوں کیتا چادراں توں محتاج۔ میݙے ݙیکھیں بابا، ہن طعنزانے پچھدے، ہائے حسین میݙی توں ہݨ کیتی ابا صدا راج بے۔